آدم أجمعين، جواد صاحب الدرجات بر، دليل الطالبين الحائرين، عطوف سيد الثقلين راج، ورحب الكف للمسترفدين، نبي الراحة الدوما فطوبى لمن لبوا وتابوا مصلحين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمد۔ پڑھ تو درود مصطفیٰ، صل علی محمد۔ عقدہ کشا ہے دعا، صل علی محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ غازی کی ضرورت ہے، نہ نیازی کی ضرورت ہے۔ زمانۂ جنگ میں مردان نمازی کی ضرورت ہے۔ ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، ندا آتی ہے اب بھی کربلا کے ذرہ ذرہ سے، حسین ابن علی جیسے نمازی کی ضرورت ہے۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب۔ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ درس سیرت نبوی ءِ۔ خدائے ذوالجلال ءِ فضل و مہربانی و کرم ءَ 54می حصہ و بہر با اعتبار ترتیب بیان مئے شمئے دیما پیش بوگا ایں۔ اللہ تبارک و تعالی ای درگتا مار شمارا حق و سچ صحیح معنی گوشگ و گوشدارگ، سمجھگ و سمجھائینگ توفیق نصیب بکا۔ سمجھگ و سمجھائینگا چی بعد، گوشگ و گوشدارگا چی بعد، مار شمارا درسانا گوں ہمراہیت کلیں امت مسلمہ ءِ، نبی اکرم رسول معظم صلی اللہ علیہ وسلم ءِ مسلمانیں امت ءِ پوریں زندگی توکا سنت زندگی روشنا و قائم بکن۔ گوستگیں درسا غزوہ بدر ءِ تذکرہ و تفصیلہ چلگا ایں۔ مسلمانانی اولی فیصلہ کنیں معرکہ و جنگ غزوہ بدر کہ ای توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم بنفس نفیس وت محترم گونگ۔ اے ہما اولی جنگ ءَ کہ توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم وت شریک گوں، چمیشش غزوہ گوشن۔ مقابلہ یا مشکلیں، فتح مبین عظیم الشان مسلمان اللہ تعالی نصیب کو۔ بار بار ما عرض کتا، 70 شخص قیدی بو، 70 بلائیں سردار کشگ بوت و جنگ بو۔ مسلمان آئی جنگ کٹت و فتح بو۔ کافر نامراد و ناکام بوتن، تتکا شتن۔ چیزی قیدی کہ دسکا اشانی بارہا مشورہ تے بو فدیہ بدے، یا دگہ گپی کہ قرآن پد چی گو، خدا پد چی گو، خدائے چاہت چی آ، بلائیں تفصیلی درسیں گپانی گوشگا موضوع پشکپی دیمے۔ بہرحال فیصلہ بو فدیہ ای۔ ہرچی قیدی استاں، یہ درسیں قیدیانا فدیہ گرگ بہ بی، نوں اشانا آزاد یلہ دیگ بہ بی۔ ہمے فیصلہ مطابق رسول اکرم صلی اللہ علیہ وسلم مختلف مردمانا، مختلف مردمانی کیفیت دروشم مطابق، حالاتانی مطابق مختلفیں تعدادا زر و قیمت و فدیہ گپت و یلہ دا۔ بلکہ رحمت للعالمین، رحمت للعالمینی دشمنانی گوما ہم پدرا۔ پمشکا لہتیں چوشیں ہم مردم درت کہ آہانا ہچ نیستا، مپتا یلہ دیگ بوتاں۔ ایشانی توکا چوشیں ہم مردم درت کہ آ مختصریں قیمتی گپتے و آہانا یلہ دا۔ چوشیں ہم مردم استا کہ درساں چہ گیشتر ایرے گرگ بو و ایرے یلہ دیگ بو۔ ما عرض کو کہ چوشیں مردمانی توکا یک شخصی حضرت عباس رضی اللہ عنہ کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم عم و ناکوئی، پت براتیں، عبدالمطلب چوکیں، ابو طالب و عبداللہ براتیں۔ یکے تو عباس ءَ کہ یہ سک باز فدیہ گرگ بو اور نوں یلہ دیگ بو، چمیشا واجہ ءَ را گوشتی کہ واجہ، ای منی نزیکی و سیاد و وارثی بدلے کہ تو من تئی وتی تو چمیشا انچو من گپت۔ لیکن بہرحال من ساری عرض کو، خدایا قرآن آیات نازل بو و آیا ہم پدا می خواہش و تمنا کو، کاش کہ من رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایشی چہ بھی گیشتر بگتیں کہ ایشی بدل نوں ما گندگا۔ 100 غلام دنیا اللہ تعالی دائی، دنیا بدل آئی۔ عقل مندیں، تاجریں، شریں سمجھداریں غلام۔ بہرحال حضرت عباس ءَ را باز گرگ بو۔ دومی کہ ما عرض کنگا اتوں و گپ ما شما ہمیدا ختم بو، آہا کہ من گو نوفل بن حارث نامی شخصی آ۔ نوفل بن حارث، آئی ءَ را ہم فدیہ گرگ بو اور آئی ءَ را یلہ کنگ بو۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم گوشی کہ منا ہچ نے، وتی غریبی ظاہر کنگ ءِ کوشش کو، وتی مسکینی ظاہر کنگ ءِ کوشش کو۔ واجہ فرمائیت، جدہ انچو نیزہ کلائیں کے یا گڑا کنوک تر رہے۔ پیغمبر سلام صحیح ہے۔ ایشی و اللہ علاوہ کس صحیح نہیں، میں چیر داتا 1000 نیزہ۔ بس گوشی ما گواہ تو واقعی اللہ رسول، ترا اللہ حال داتا۔ مسلمان بو بس گپا۔ 1000 نیزہ ایشر گرگ بو، ایشر یلہ دیگ بو۔ ایشی ہم مہنگائیں فدیہ ہے۔ ایشا شی بعد عمیر ابن وہب ہم اسیران بدر، قیدیانی توکا یک قیدی ہے عمیر ابن وہب، رندا مسلمان بو رضی اللہ عنہ۔ ما عرض کو 70 قیدی اتاں، ہمیشہ نی گپ چلگا۔ عمیر ابن وہب رندا خیر مسلمان بو۔ ایشی چک قیدی آ۔ یک رندے حطیم ءَ مکہ شریف ءَ، کعبۃ اللہ شریف ءِ یک کونے ءَ بچار چوشیں گول دیوارے ہستیں، کپا گول ایں۔ اے دیوار توکا مردم نماز بھی کنگا ہاں، عبادت بھی کنگا ہاں۔ ایشا حطیم گوشاں۔ در حقیقت کعبہ شریف حصہ ایں، شروع درس، شروع زمانے درس اتکا بوتا اے گپ۔ اے چونی حصہ ایں، کواں قصہ بو، چی قصہ بو، درست تفصیلات بیان بوتا۔ شما کہ بے حال کتا، اور کمپنی ذمہ دار نہ ایں، بہرحال گوشتا ہے۔ حطیم نشتا صفوان گوما۔ صفوان آہی کشے و گوشت کہ نو زندگی ء تام مان نے، مئے بلا بلائیں سردار، مئے مکہ مردم جنگ بوتاں۔ عمیر ابن وہب ہم گو، تو راست گوشے۔ سرداران قریش بلا بلائیں مردم جنگ بوتاں، مئے زندگی ء ہچ تام و لذت نو مان نے۔ اور ہمیں گوشتے کہ اگاں گندے منا وتی چکانی مسکینی ء پگر مہ بوتیں، اور ہمیں پیما اگاں منا وتی وامدارانی وام ء پکر مہ بوتیں، ما محمد الرسول، محمد ء را قتل کتگ ء جتگ۔ نعوذ باللہ من ذالک۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصل علیہ۔ بدبخت حطیم نشتہ پلیتی نیتی داشت۔ کعبہ شریف توکا نشتہ پلیتی گپ جنگ۔ محمد ء کشی، نعوذ باللہ، نعوذ باللہ۔ صفوان گو، اچھا تو تیار ہے؟ جی آؤ بس۔ اور ایشی گو، چلو ٹھیک، تو کہ تیار ہے، چکانی ذمہ دار مانو، تی وامدارانی وام دیوک مانو۔ تی وامدار ہے، وام دیوک بھی مانو۔ اور تی چکانی فکر کنوک بھی مانو، بس برو ای کاران نو بکن۔ شی پکا ہو۔ زہمار تی زہرام مینتی۔ خالی زہر، زہم نہ۔ زہمارا زرتی زہرام مینتی کہ مرچی نعوذ باللہ محمد من کشی قتل کن۔ اللہم صل وسلم علی النبی الامی وبارک وسلم وصل علیہ۔ بہرحال، زہمارا حضرت عمیر ابن وہب رضی اللہ تعالی عنہ زہرا میتگیں زہمے گونے پہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خلافا۔ مکہ جوش و جذبہانی گوما، گرمائش و پرمائشانی گوما زہر دیانے پیدا کن، غصہ قہر توکائیں پیدا کن۔ وہدے کہ کیت و از مسجد نبویہ دروازہ کے دپا رسی، محمد الرسول اللہ پروانہ سمجھاں کہ ایشی پاکی نیتے نہیں، پلیتی نیتے پیدا کن۔ چنانچہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئیے دیما درکے، آئیے زہمے پوشا گیپت و گراں کنان کن کاری تی محمد الرسول اللہ بارگاہ حاضر کن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم شان والائیں بصیرت، آئیے پروانہ صحابانی ہم شان والائیں بصیرت، سمجھداری، بیداری بچار۔ چہرہ گندگے گوما گوں، چہرہ وانگے گوما گوں، پہمگ و سمجھگا لگتاں کہ چونیں پلیتی نیتی گوما پیدا کن۔ وہدے کہ سردار انبیاء حضرت محمد کریم صلی اللہ تعالی علیہ وسلم جست کو، یارا تو چیا اتکگے ادا؟ صاف صاف بگوش۔ گپارا چیر دیگا لگے و گوشگا لگے، منی چکی ہمدا شمے قیدیانی توکا یک قیدی وہب نام انت، ما ہمیشی رندا اتکگوں، ہمیشی یلہ دیائینگا اتکگوں۔ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باور نکو، گپارا گوشتی، گپا بجان تو چیا اتکگے؟ وت پدا گوشگا لگے، گڑا من چیا اتکگوں؟ سردار انبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وحی ذریعہ، جبریل امین حال دیگے ذریعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگا لگے، تو صفوانہ حطیم توکا مشورہ کتا، صفوانہ تئی چکانی ذمہ زرتا و تئی وامدارانی وام ذمہ زرتا و تو گوشت، ما کئیں محمد الرسول اللہ قتل کئیں۔ اے گپے گوما گوں پوڑی بی، آپا کپی، حیران بی۔ اے دو میں تو دوئینانی درمیانا یک رازی گپیا۔ اللہ ذوالجلال علاوہ دگہ کس سرپد نیا، اودا کس موجود نیا۔ وہدے کہ اے گپا محمد مدینہ جنگائیں، مکہ ءِ گپا مدینہ جنگائیں، تو بزاں کہ واقعی اللہ ءِ نبی، اللہ حال داتا۔ چنانچہ گوشگا لگی، ما گواہ اوں مرچی بعد، انک رسول اللہ، ما گواہ اوں کہ تو اللہ ءِ رسول ئے، ما گواہ اوں کہ تو اللہ ءِ نبی ئے۔ چونیں عجیبیں قصہ۔ انچو کہ عمری رسول ءِ قتل کنگا رو، صحابی بنی تہنا صحابی نا، خلیفہ دوم، وہدے کہ شان والائیں رسول ءِ چہرہ انور ءِ دیدار کاں، ماہ گونگیں، گندیم گونگیں، ماہ لکائیں، خوبصورتیں چہرہ انور ءِ گندگ ءِ گوما گوں اے دل نہ منی کہ چہرہ واجہ جنگ ءِ قابل نہیں۔ اے چہرہ واجہ شان ءِ سرا زندگی قربان کنگی ایں، اے چہرہ واجہ جنگی نہیں۔ انچو کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ءِ گوما ہمے رنگیں واقعہ بی، ہمے پیما حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ آئی ءِ گوما ہمے پیمیں واقعہ کہ صفوان آئی ءَ را لالچ داں کہ تے محمد رسول اللہ ءِ جنگا بجائے ایشی رسول ءِ سرا حملہ بکن۔ چہرہ انور ءِ ماہ گونگیں، ماہ لکائیں، گندیم گونگیں چہرہ انور ءِ دیدار ءِ گوما گواہی داں، اشہد انک رسول اللہ، ما گواہ اوں کہ تو اللہ ءِ رسول ئے۔ اے واسطہ کہ ای گپیگے منی و صفوان ءِ درمیانا گوشگ بو، بیان بو، ما دوئینا مشورہ و شور کو۔ اے گپا صرف اور صرف اللہ ذوالجلال ءَ علاوہ دگہ کس سرپد نہیں۔ لہذا تو اگاں معلوم ئے گڑا منا یقین ایں مولا کریم ءَ ترا حال داتا، رب ذوالجلال ءَ ترا حال داتا، من زانی منی مولا ءَ ترا حال داتا، اللہ کہ ترا حال داتا، بزاں اللہ ءِ حال و احوال تئی کرا پیدا کاں، رب ءِ پیغام تئی کرا پیدا کاں، بزاں تو اللہ ءِ راستیں نبی ئے، تو اللہ ءِ پکائیں سچائیں نبی ئے۔ ہما وہدا ہما ٹیما حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ شان صحابی ءِ پشکا گورا کاں۔ حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ و اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم شی نو شمے برات مسلمان ایں، شی چکا یلہ دیے اور ایشرا قرآن بسکارینے، دین و ایمان بسکارینے۔ سکھنا سکھانا فوراً عمل شروع بی۔ مسلمان بوگا چی بعد مسلمانی اعمال ترا زانگی۔ چمیشا رسول اکرم صلی اللہ علیہ وسلم زمانہ کسے کہ مسلمان بوتا گڑا سکھگ عمل ہما ٹیم شروع۔ حیرت ءِ گپیں تو خدا بزاں چونی مسلمانی ئے، نماز تو نہ زانے، الحمد ترا یاد نہیں، التحیات ترا یاد نہیں، اور ترا کہ می گوشگ بی کہ اللہ ءِ راہ درا سے روزہ بجن، تاکہ بلے چیزی تو سکھے، ما و زانی منا یاد۔ دعوت کافراں بھی دیے، مسلمانی بکنے۔ و تئی حالات بجا تو کجا سرے؟ الحمد ترا یاد نہیں، اگاں یادیں غلط ایں۔ قل هو اللہ ترا یاد نہیں، اگاں یادیں غلط ایں۔ اے وہ مسلمانی اولی روچ سکھگے کاراں۔ ترا 60 سال گوستا ترا یاد نہیں۔ کرنی تو زندگی گوازینتا۔ زندگی کم از کم 60 سال بی، تو 20 سال گوازینتا، 40 سال بچتا، 40 سال گوازینتا، 60 سال بچتا، 50 سال گوازینتا، 10 سال بچتا۔ نو کجا روے تو کہ راوے جند نہیں۔ ریش کہ اسپید بوتاں، قبرا علاوہ دگہ دروازگ نہیں۔ قبرا علاوہ دگہ بہرحال حضرت وہب بن عمیر، حضرت عمیر بن وہب رضی اللہ تعالیٰ عنہ اے پیما مسلمان بو و اے چکارا ہم یلہ دیگ بو، چھڑائینگ بو۔ اسیران بدرا ایشی چک وہب گونگ بو، وہب بن عمیر۔ تو بہرحال چک یلہ بو، سکھنا سکھانے عمل بو، شے دین و ایمان سکھارینگ بو۔ شان رسالت عجیبیں گزارش کنگا انت حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ۔ فرمائنے، یا رسول اللہ، من گوں اسلام بازیں زیادتی کتا، ما اللہ نورا را توسگے کوشش کتا، رب ذوالجلال ایمان و دین روشنائی را ختم کنگے کوشش کتا، اللہ دوستان ما ایذا داتا، لہذا تو منا اجازت بدے من مکہ رئیں۔ اللہ دشمنانا نوں من تکلیف دئیں و مردمانا اللہ و اللہ رسول نیمگا دعوت دئیں، توار دئیں، تو نوں منا اجازت بدے۔ ساری ہم اللہ دوستانا تکلیف داتا، نوں من اللہ دشمنانا ایذا دئیں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام اجازت دا۔ حضرت عمیر رضی اللہ تعالیٰ عنہ مکہ شریف شو، محنت کنگ لگے، اللہ و اللہ رسول نیمگا مردمانا دعوت دیگ لگے و مردمانا توار جنگ لگے۔ صفوان سہی بو شے چوشیں کارے کتا وا۔ ادا دنیا ءِ جوش و جذبہانی توکا کہ مریں جہین نے۔ اود شتا منتگی مسلمانے۔ سوگندے وا مرچی بعد یک فائدہ میں شر ندی، شگوں گپ نہ جنگو۔ بے وپائی کتا گوں۔ تو چوشیں پلیتی نیت داشتا تو گپ جنے قابل نہ۔ گوشی بس نوں مرچی بعد ایشی گوں گپ نہ جنگ، شرم ہچ نپ و فائدہ نہ دے۔ کہ ایشی اے وڑیں ارادہ کتا، وتی پدا ارادہ چی پشتا آتکا، ارادہ وتی یلہ دات۔ بہرحال خلاصہ کلام ہمیشی، 70 قیدی اتاں۔ 70یں قیدیانی توکا چیزی ءَ را گرانیں قیمت گرگ بوت، ہما کہ مالدار و صاحب وسعت والا اتاں، آہاں گیشتر گرگ بو، یلہ دیگ بو۔ ہما کہ بالکل غریب اتاں، ہچ نہیں، واقعی غریب اتاں، آہانی غریبی مطابق آہاں مفتا یلہ دیگ بو۔ چیزی انچین اتاں کہ آہاں گنجائش ہستا، آہاں گنجائش بقدر، آہاں معمولی چیزی گرگ بو تو پدا آئی ءَ را یلہ کنگ بو۔ مختلف قسم قیمت و فدیہ گرگ بو۔ اور آہانا یک ای طریقہ اسیران بدرانا یلہ کنگ۔ غزوہ بدر ءَ 70 کافر شہید، 70 کافر مردار بو، جنگ بو۔ سردار بلا بلائیں شنت کو ابو جہل بھی مانگ بو۔ ابو جہل بھی ہمیشہ تو مانگ بو۔ اور ہمیں پیما مسلمانانی، کافرانی 70 جنگ بو، مسلمانان چیچو جنگ بو؟ 14 صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین۔ 14 صحابہ جنگ بو۔ 70 کافرانی کشگ بو، 70 قید کنگ بو۔ بلے مسلمانانی صرف و صرف 14 صحابی شہید کنگ بو۔ 14 صحابی، اشانی توکا 13 اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین، شہدائے بدر رضوان اللہ تعالی عنہم اجمعین آنی قبر بدر میدان جندا ہیں۔ آ میدان جنگ بوتا، میدان شہید بوتا۔ اور اشانی توکا یکی حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ، اشی واقعہ و گپ سجا آتکگت۔ اشی پاد زخمی بو، زخمی جنگ بو، پادی کٹت۔ اور واپسی مقام صفرا حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ وفات کو۔ حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ لہذا قبر صرف و صرف مقام صفرا ہائیں، ہمودا مدفون ہیں۔ اشی چی علاوہ اصحاب شہدائے بدر درسینانی قبر میدان بدر ہیں۔ آدگہ 13 میدان بدر، ٹوٹل 14 مجاہد شہید کنگ بو۔ 13 کجا؟ میدان بدر۔ یکی کجا؟ مقام صفرا۔ یکی مقام صفرا ہا و باقی 13 ہمودا شہید، کل کنگ بوتا، مدفون کنگ بوتا، آنی دفن ہمودا کنگ بوتا۔ اور ایشانی توکا صرف عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ مقام صفرا ہا ماسکو کہ پادی زخمی کنگ بوتگا ہما وحدا، تو حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ را مقام صفرا ہا کل کنگ بو، ہمودا یرا دفن کنگ بو۔ چمیشا رسول اکرم صلی اللہ علیہ وسلم یک رندے مقام صفرا داشت۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین چہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جست کو، یا اللہ رسول، مسک عجیبیں وشبوئی انتری ما پونزا محسوس کنگا، عجیبیں مسک بوئی تالانے دا۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیت، ادا ای وشبویا پرچہ شمئے حیران اے؟ واسطہ کہ منی پروانہ ای صحابی حضرت عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ ادا قبریں، لہذا شہید بدر قبریں ادائیں، پرچہ وشبوئی ادا تالان مبی۔ حضرت عبیدہ بن حارث شہید بدر رضی اللہ تعالی عنہ قبر اطہرا چی وشبوئی تالانے۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین اے وشبوئی را مارگا ہاں، محسوس کنگا ہاں۔ اصحاب کرام اے وشبو را محسوس کو۔ چمیشا چوشیں قبر ہست کہ شہید خونا وشبوئی بی۔ مرچیگی دورا ہم بازیں اے وڑیں واقعہ، اے وڑیں کارگزاری اتکا کہ آئی خونا چی وشبوئی ہم اتکا، آئی میتا چی وشبوئی اتکا، آئی قبرا چی وشبوئی اتکا۔ تو یہ قبرا چی وشبوئی پیدا کا، حالانکہ انسان مرگا چی بعد فوراً یہ بدبو شروع بی۔ بجائے بدبوا وشبوئی آئی قبرا چے پیدا کن۔ قبرا ڈن کے چشیں انچو آکانی چیرا چے مسک چشیں وشبو پیدا کن۔ تو نزانے باریں قبر تہا چونیں وشبویانی آتار۔ خدا ذوالجلال وتی شان و مہربانی، موت وہی صحیح کہ ایمان و شہادت گما پہ۔ چرے میت موت کس تتک نہ کن، ایمان گما، اعمال گما، دین و ایمان سرا موت بے، شہادت گما موت بے، بلا عزت و احترام۔ باقی بچ کس نہ کن، چون ڈاکٹر نے کہ موت علاج بکن، وجہ مریض مرتا دنیا ذرہ تدین زندگی کن، ہچبر زندگ کتی نہ کن، یہ کار ہی نہیں ہے، گنجائش کا ڈن ہے۔ بہرحال، حضرت عبیرہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ قبرا چی ہم وشبوئی محسوس کنگ۔ شہدائے بدرانی وتی یک بلاہیں شان و فضیلت ہے۔ چمیشا حضرت جابر پروانہ رسول رضی اللہ تعالیٰ عنہ فرمائنی، یک رندے واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائن، نبی اکرم، رسول معظم، سرکار دو عالم، سید ولد آدم، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ، یاسین اولا، محمد کریم صلی اللہ علیہ وسلم درائین، لن يدخل النار احد شهد بدرا، ہچبر اللہ جہنم نبا ہر ہما شخصا کہ بدرا حاضر بوتا، بدر میدانا گون بوتا گون۔ لہذا بدری صحابی وتی یک شان و بستارے، چمیشا ربا ایشان گوشتا، اعملوا ما شئتم، شما ہرچی کنے بکنے، شمے سرا جنت واجبیں۔ محمد رسول اللہ زبانی مولا اعلان کنائیں کہ بدر میدان مردم ہر کسی کہ بدرا گون بوتگ گون، لہذا بدری مردم ہرچی کم بکن مولا کریم آیا را جنت آئی سرا واجب کتا۔ ہرچی کم بکن معنی نہیں کہ پر آہاں واسطہ گناہ جائز ہے۔ یعنی ہر قسم کمزوری اگاں یہ چیز صادر بی بی، مولا کریم آیا را ہنچی توبہ نصیب کن کہ یہ توبہ ساری درجہ چی بھی مستری درجہ یہ را داں۔ ہنچو کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام توبہ کہ کو رب ذوالجلال آئی چی مستری درجہ عطا فرمائے تھی توبہ برکتا۔ چمیشا حضرت اصحاب بدر اگاں ہنی دستا کمزوری و تقصیری بی بی، رب ذوالجلال آرا ہنے اچھی توبہ یہ توفیق نصیب کا، اچھی توبہ یہ گنجی دولت دنتے کہ توبہ برکتا ایشی چی بھی مستری درجہ یہ رہا تک۔ چی بھی مستریں درجہ ہے۔ بہر حال و بہر کیف، مرگ ساری راستیں توبہ انچیں کہ آئی گوستگیں درجہ چی بھی مستریں درجہ نصیبی بھی۔ لہذا جنتی بھی چوش، چوش کے کان وڑ جنتی بھی۔ شی بخت و طالع ہمیں وڑائیں بس۔ شہید بدر وتی شانے۔ آ دگہ مسئلہ ای کہ اصحاب بدر چنچو بوتگاں۔ کتابانی توکا شاید کہ شمارا بازیں گپی بگندے و بگبرائیں۔ بازیں جگہ لکھتا 313، جاگہ یا 314، جاگہ یا 315، جاگہ یا 319، جاگہ یا 363۔ گپ کئی ٹھیک ہے، سمجھگے گپ۔ ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ روایت مطابق گوشی، من واجہ گو مردم ایسا کو چیچو کو میں حساب کتاں، 313 تو پدا حساب کن، 314 بوتاں پدا حساب کن، دور چے کہ پیدا کن پدا حساب کو 315 بوتاں۔ مسئلہ در حقیقت ایشا کہ اصحاب بدرانی توکا چیزی مردم من چیشاں واپس بوتاں۔ چیزی مردم انچی نتاں، کسان اتاں، واجہ یہ واپس بوتاں، شما بروے۔ لہذا ہمیں واپس بوتگیں و ہمیں مردم کہ کم عمر اتاں، ایشانا بے مکنے۔ دور اچی امرت کیت کہ ایشی بے مکنے۔ حساب کنوک وتارا بے مکن۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم حساب ہمیاری 313، ایشان بیاری گیشتر۔ لہذا اے چوشیں بلائیں اختلافے نہ۔ ایشی تو گھبرائنے کی گپ مان۔ تعداد بیان اے حقیقت ہیں کہ ایشی مردم ذہنہ بداری کہ گڑا مردم نہ گھبرائنے کہ بری گوشی چوشیں، بری گوشی چوشیں، قصہ جند وڑا، وڑا مردم حقیقت حال مردم سمجھا کے۔ لہذا 313 مشہوریں کہ اصحاب بدر رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین بیتگ۔ ایشانی توکا ہشت شخص انچیں است، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ایشانا اجازت دا شما میائے گوں۔ واجہ اجازت گوں نیت کا گنگو۔ لہذا اے گون نہ بوتگوں میدان انگا اصحاب بدراں، ایشانی شان انگا ہما اے واسطہ کہ پیغمبر اجازت آ۔ و چمیشا پیغمبر صلی اللہ علیہ وسلم مال غنیمت حصہ ہم دا، مال غنیمت ہمارا سی گون بوتگوں جنگا، اے گون نہ بوتگوں انگا حصہ دا، اے واسطہ کہ واجہ ایشان رخصت و چھٹی داتگا، پیغمبر علیہ السلام اجازت گوں ما اے واپس بوتگ اتاں، اے ہمود وتی جاگہ نشتگ اتاں۔ اے واسطہ اے ہشتیں صحابی کہ ایشانی توکا یکی حضرت عثمان ابن عفان ذی النورین داماد رسول صلی اللہ علیہ وسلم رضی اللہ تعالی عنہ، خلیفہ سوہم رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ، کہ اے ہم بی بی رقیہ، چونکہ اے ٹیما مریض آ، بی بی رقیہ پیغمبر سلام چوکیں، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لوگا ہا، تو بی بی رقیہ سک مریض آ، اے واسطہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ واجہ اجازت تو میا گوں بی بی بیماری خیالداری بدار، آئی تیمداری بکن، آئی حالتا، آئی علاج و معالجہ خیالداری بکن۔ اے خاطرہ ای ہشتیں مردم تو کہ عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام میدان نہ برتگا گوں با اجازت، چونکہ وتی لوگا مدینہ شریف داشتگتے، انگت آئی اصحاب بدراں شامل انگو، ایشانی فضیلت بیمانی۔ شہید بدر، بدری صحابی وتی یک بلاہیں شان ہے۔ چمیشا حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام یک رندے ات۔ حضرت جبریل امین چارش برینا سرزمینا صادق امین کرات۔ فرمائیتے، یا رسول اللہ، بدر صحابیانی بارا تو باریں چی گوشے؟ محمد رسول اللہ وتی شہدیں زبانا فرمائیت، بدری صحابہ چہ درساں شتر و بہتر و افضل ترن۔ جوابا حضرت جبریل امینا صادق امینا را گوشت، ہمے پیما ہما فرشتہ و ہما اللہ ملائکہ کہ آزمانا ہما روچا میدان بدر مسلمانانی مدد تا شامل بوتگن گوں، آ فرشتہ ہم تمامیں فرشتہ چی افضل و ہم بہترن۔ انچو کہ آ صحابی بدرا گوں بوتگوں، آ بدری صحابی درساں بہتریں صحابی ایں۔ ہمے پیما ہما فرشتہ، ہما ملائکہ، ہما نوری، ہما ملائکہ کہ رب ذوالجلال اجازت و حکمہ سرزمینہ بدریانی مدد تا اتکا، آ فرشتہ ہم چہ درسیں فرشتہ چی ہم بہترین۔ آئی فضیلتی وتی سے فرشتہ خصوصی نام کے گوں بوتگ۔ جبریل امین علیہ السلام، جبریل امین علیہ السلام، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام۔ اے صافہ خصوصی شن تذکرہ یاد کا اے گوں بوت۔ شنی وتی شان۔ ملائکانی سردار جبریل امین، ایشاں چہ بعد پدا آہانی نمبر۔ لہذا جبریل امین علیہ السلام، میکائیل علیہ السلام، اسرافیل علیہ السلام، ایشانی وتی یک درجہ ای کہ درساں چہ افضل و بہتر۔ ایشانی شان چہ درساں مست۔ اے واسطہ کہ بدری صحابیانی مدد آتک۔ بدری صحابیانی مدد۔ اور چمیشا حضرت علامہ دوانی رحمت اللہ علیہ عجیبیں گپے جتا۔ حضرت علامہ دوانی رحمت اللہ علیہ فرمائنی کہ بخاری شریف توکا ما جاگہ اصحاب بدر نام لکھتگاں۔ اے ناما کسی بوانی دعا بکن، اللہ اے دعاہاں قبول کن۔ ہر حاجتی بلوٹی مولا اے دعاہاں قبول کن۔ بدری صحابیانی ناما بوانی، اللہ کرا ہر رنگ حاجتی بلوٹی، اے نام وانگ برکتا اللہ تعالی را آئی حاجتاں قبول کن، دعاہاں قبول۔ چونی محبت، چونی اللہ محبوبی بندہ، اے نام گر مشکل آسان۔ اے نام گر۔ اے نام گرگ اللہ تی مشکل آسان کن، حاجت پورا کن۔ واجہ فرمائیں تا تجربہ ثابت ہیں۔ ہر مردم کتا شریں جوابی داتگی۔ ہر مردم کتا شریں جوابی داتگی کہ واقعی اصحاب بدر ہیں، ہرچی کہ نام بخاری شریف نوشتہ ہیں، اے نامانی گرگا چی بعد کسی دعا بکن، اللہ اے دعا قبول کن۔ اللہ تبارک و تعالی دعا وتی فضل و مہربانی قبول و منظور کن۔ تو بہرحال تعداد بدری 313، شہداء بدر 14، اسیران بدر 70، اور ہما اسیران مقتولین بدر کہ ہما بدر میدان جنگ بوتاں، مردار کنگ بوتاں، آ 70، 70 مردم کشگ بو، 70 مردم گرگ بو، ما 14 مسلمانانی شہید کنگ بو، ہشت انچیں مردم اتاں کہ شامل نیت انگو انگتا رسول اکرم صلی اللہ علیہ وسلم مال غنیمت ہندا، آ ہم بدری صحابہ ہاں شامل انگو۔ و مارس کو کہ ایشانی توکا خلیفہ سوہم یکی داماد رسول حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ ہم۔ کہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہ شامل نیا گوں انگتا اللہ تبارک و تعالی وتی فضل و مہربانی آئی را ہمیں شان بدریانی شان آئی را عطا کتگ۔ تو تعداد 313 جو اختلافی وجہ ہی ما شمارا ہم عرض کو کہ شی وجہ و علت چیا۔ اور شہید بدر کہ ہر کجا مردم حاضر بوتا بدرا، پیغمبر علیہ السلام فرمات اللہ تعالی ہچبر جہنم، لن یدخل النار احد، ہچبر ایشان تو کسی جہنم نہ رو، شہید بدران کہ بدر حاضر بوت۔ بدر میدان ہر کس گون بوت گوں، یہ وتی شانی اچ افضل ترین صحابی۔ بدر میدان کسی گون تو افضل ترین صحابی۔ حضرت سعد بن خیثمہ رضی اللہ تعالی عنہ امان چو عرض کو کہ حضرت عبیدہ بن حارث 14 صحابی شہیدانی توکا یک شہیدی حضرت عبیدہ بن حارث، 14 شہیدانی توکا یک شہیدی حضرت خیثمہ، سعد بن خیثمہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت سعد بن خیثمہ رضی اللہ تعالی عنہ عجیبی صحابی کہ صحابی چکے ہم، شہیدی چکے ہم، چونے صحابی، چونے شان ہما شخص، پت ہم صحابی، چک ہم صحابی، تن صحابی نہ، پت ہم شہید، چک ہم اللہ راہ شہید۔ شہیدی، شہیدی چکے ہم، صحابی، صحابی چکے ہم، حضرت سعد بن خیثمہ رضی اللہ تعالی عنہ۔ چک شہید بو غزوہ بدرا، پت ہم اللہ راہ جنگا شہید۔ چونی شان ہے۔ اللہ تعالی عجیبی، عجیبی قبولیت اصحاب کرام رضوان اللہ تعالی مجمعین نہ داتا۔ حضرت سعد بن وقاص رضی اللہ تعالی عنہ کستریں برات ہم شہدائے بدرانی توکا، چاردہینانی توکا ہم ماننگوں۔ انچو کہ مانگو چاردہیں شہیدانی توکا یک شہیدی عبادہ بن حارث رضی اللہ تعالی عنہ، یک شہیدی سعد بن خیثمہ رضی اللہ تعالی عنہ، یک شہیدی سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ، کستریں برات رضی اللہ تعالی عنہ۔ فرمائنی، حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرمائنی، موتی کستریں براتا چارگاؤں، غزوہ بدر موقعیں، بری وتارا ای نیمگا چیر دیگائیں، بری وتارا آ نیمگا چیر دیگائیں۔ مارس کو تو چو چیا کنگائے، چوشیں حرکت چیا کنگائے؟ گوشی، منی عمر کسانی، منی قد کسانین، محمد الرسول اللہ لشکرا چارانے، ہر کس کہ کسان و سالی کسان عمری، آئرا واپس کنانے، واپس لوگا را دیانے۔ ما خوف کنگا ہوں چو مبی کہ منا رسول اکرم صلی اللہ علیہ وسلم واپس بکن۔ منی دل گوشی ما جنگا حاضر ببی، منی دل گوشی ما اللہ راہ شہید ببی۔ 16 سالی نوجوانی تمنا بچار، مرچگیں زمانہ، مرچگیں زمانہ نوجوان تمنا بچار۔ آ زمانہ 16 سالی نوجوان عاقل و بالغ تمنا بچار کہ منی تمنا ہمیشن اللہ راہ مشکلیں جنگا گوں ببنگوں۔ منی تمنا ہمیشن کہ اللہ راہ، اللہ راہ منی سر تنا جدا کنگ ببی و شہید کنگ ببی۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم چاران چاران حضرت سعد براتارا گندی، چاری تی کسانم۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائنی، تو واپس ببو، تراوان نبرنگوں۔ ای گپے گوما گوں ہما رنگیں گریوکائیں، چما چی ارس درکے، انچو کہ حقیقی ماتی بمیری، ہما رنگا فریاد کا، گریوگ و زاری کن۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ کستریں برات ہمیں رنگیں گریوگ کن، انچو گریوی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام شان شفقت، شفیق نبی ہم شفقت کنگ لگی۔ واجہ فرمائنی، پرواہ نی، ترا برنگ گڑی چو مگری۔ انچو گری کہ پیغمبر علیہ السلام آخر بزگ بیچو برنگ تر۔ انچو گری۔ ہو مرچی نوجوان عجیب عجیبیں تمنا، بس وتی سہولت تمنا، گناہ تمنا، خدائے نافرمانی نی تمنا، گانا و خدائے نافرمانی، ہرچی کہ خدائے لعنتی آئی تمنا، ہرچی کہ خدائے لعنتی آئی تمنا۔ اور آ زمانگ ءِ نوجوان 16 سالی، 16 سال و بالکل کسان، نہ ریشی پہ نہ بروت۔ اے عمر ءِ کسان سال ءِ مزاج و تمنا ایشیں کہ پیغمبر اسلام ءِ ہمراہی ءَ منی شہادت بہ بی۔ من مر و ما امید چشیں من داشت۔ دگہ صحابی کہ ہم کہ آئی چک غزوہ بدر ءَ شہید بی، آ کہ تو چکا را وتی گوشی، پیغمبر اسلام ءَ اعلان کتا دراہگے، لہذا من ترا گوشی تو چوکاں، تو جنین و لوگ گونڈواں سنبھال، من پیغمبر اسلام ءِ گوما رہینگوں۔ چکا گو نانا چو نبی، من گوشتا مر رہینگوں۔ پت ہم گوشی مر رہینگوں، چک ہم گوشی مر رہینگوں، یک کرے نندگیں لوگا کس نے۔ چکا گو ابا جان، اگاں دنیائی معاملہ بوتی، زر و کلدار مسئلہ بوتی، من ترا اجازت داں تو برو، مسئلہ جنت ءِ گیں، مسئلہ شہادت ءِ گیں۔ اے بابت ما ہچ قسم کمپرومائز نہ کئیں، ہچ قسم سمجھوتا من نہ کئیں، من نہ منی، ایثار من نہ کئیں ادا۔ ما ادا ایثار نہ کئیں، من تیار ہوں۔ دو گنوک یک جاگہ نہ بی نا، پت مستی مر رہینگو، چک مستی من رہینگو، چون کنے؟ بیا ٹانس کنا۔ بیا قراندازی کنا، ٹانس کنا، کس نام دا کہ ما برو بس کسا کوٹے، بس ٹھیک ہے، میں تیار، ٹانس کنا۔ ٹانس کو، سبحان اللہ، چکے نام درد۔ چکے نام درد۔ اور آئی امید ہمیشہ اللہ را شہید بی بی۔ اور واقعی بدر حاضر ہم بو، شہید ہم بو۔ ہما 14 اصحاب شہداء کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین توکا یک صحابی ہمیشی کہ چک بدر میدان شہید، بدر میدان شہید بو۔ اور ای پیما وتی ہما تمنائی کہ داشتگتی اللہ تبارک تعالی تمنا را پورا فرما۔ اصحاب کرام رضوان اللہ تعالی علیہم اجمعینانی توکا، مسلمانانی توکا، غزوہ بدر کافرانی، کفار مشرکینانی مقابلہ 14 مجاہد شہید کنگ بو۔ ما عرض کو کہ ایشانی توکا 13 میدان بدر مدفون بو اور ایشانی توکا یکے عبیدہ بن حارث رضی اللہ تعالی عنہ کہ آئی قبر آ ٹیم با کر زندگا و آئی را پدا مقام صفرا مدفون کنگ بو، ہمودا آئی وفات کو۔ اللہ تبارک و تعالی شہدانی برا فرمائیں، اے مردم کہ جنگ بی، کشگ بی، اللہ راہ شہید بی، شی بارا ہچبر تئی گپ و گوشگ و خیال ہچبر مبی کہ اے مردگا، اے مردگی، شی مردگ گوشگ جائز نہیں، شہیدی بگو، فلانی شہید، فلانی شہید۔ رب ذوالجلال فرمائیت، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا۔ ہچبر تو گمان و حیال مکن، ہما مردمانا کہ شہید کنگ بوتاں اللہ راہ مردگ، ایشان ہچبر مردگ مگوش، ایشان مردگ ہچبر خیال مکن، اے واسطہ کہ مردگ نیاں، بل احیاء، بلکہ زندگاں خدائے بارگاہ، رب بارگاہ زندگاں، اے خوشحالاں، اے عزتانی توکا ہاں، اے راحتانی توکا ہاں، انچیں راحتی کہ اے راحتا بعد دگہ غم نے، انچیں وشی کہ وشی ءَ را پریشانی امکان تک نے، پریشانی ہم نے، پریشانی امکان ہم تک نے۔ چمیشا ربا فرمائیت، لا خوف علیہم ولا هم یحزنون۔ ایشانی سرا نہ خوفیں، نہ کہ غمیں، نہ کہ پریشاناں و نہ کہ ایشانی پریشانی امکانیں۔ بری بری مردم پریشان نہ بی، بلکہ خوف پریشانی بی۔ مثال ءَ بر ابھی ہوریں ہیر رگیں، بندے بنے مردم دل ترکیں، سیلاب بی بی منی لوگ شو، ہاں، سیلاب بی بی ما آپا منا بو، غم زدیں پریشانی۔ تنگرے کورا آپ نیاورتا، جمبر گرندگائی نوکی ہمیشی تو چو دل ترکے۔ پریشانی، مصیبت نیتکا، آپ نیتکا، ہما پریشانی و وبا نیتکا تنگری، ساری پریشانی، پریشانی امکان ہم مردمارا پریشان کا۔ چکی شتا سفرا، حال احوالی نی، فون جنے نمبر بندیں، سلامتیاں برابریں، وتی ہمراہانی گوما گالیں، پت مات دا پریشان، باری چون بو، باری چون بو، باری چون بو، غم زداں۔ مصیبت نیتکا، حال نیتکا کہ مرتا، ساری غم زدہ ایں۔ حال نیتکا کہ حادثہ و ایکسیڈنٹ خدا نخواستہ بوتا، انگا پریشانی۔ چیا؟ پریشانی امکان ہم مردم را پریشان کن۔ اے امکان است کہ پریشانی تہا بہ بی، اے امکان است کہ جنجال تہا بہ بی۔ تو انچو کہ پریشانی مردم را غم زدہ کن، ہمے پیما پریشانی امکان ہم مردم را غم زدہ کن۔ لیکن جنت توکا اللہ فرمائنی نہ غم ہست، نہ غم امکان ہست۔ نہ غم ہست، نہ خوف ہست۔ خوف چی؟ غم امکان۔ غم و غمیں پریشانی اتکا، نوگی پریشانی جو اتکا ای غم۔ اللہ فرمائنی نہ آنی سر غم بی، نہ خوف بی، نہ غم بی۔ غم ہمیشہ کہ مسئلہ یہ تاہے کہ مبتلا ایں، پریشانی توکا گوزگا ایں، ای غم ایں۔ دومی ایشی تنگر ہچ نہ بوتا، بس وہم کنگا ایں، باریں چون بی، باریں چون بی۔ اے وہما ایشرا پریشان کتا، ایشرا گوشاں خوف۔ چمیشا اللہ فرمائیت کہ لا خوف علیہم ولا هم یحزنون، نہ آنا خوف بی، نہ آنا غم بی، ہچ امکان نہیں۔ آ راحتانی توکا بی، آ وشیانی توکا بی۔ اللہ تبارک و تعالی تی فضل و کرما شہید را شان دائیں، عزت دائیں، احترام۔